خودا و فرشته جبرئیل عیسی مسیح تولده پیشگویی کونه. الیزابتٚ حاملگی‌یٚ 6 ماهگی میأنی خودا خو فرشته جبرئیل اوسه کوده شهرٚ ناصره کی اوستانٚ جلیلی میأنی نهه‌بو، تا بشه ایتأ باکره دوخترٚ ورجه کی مریم نام دأشتی. مریم یوسفٚ نامزد بو کی داوودٚ نبی خاندانٚ شین بو. فرشته بوشو مریمٚ ورجه و بوگفته: سلام تره گم کی موردٚ لطفٚ خوداوند ایسی، خودا تی امرأیه. مریم فرشته گبأنٚ جا پریشان بوسته و نفهمسته کی معنی‌یٚ او سلام چیسه. ولی فرشته وأگردسته بوگفته: مریم، نوأ ترسئن، خودا تره لطف بوکوده. تو حامله بی، ایتأ پسر زأیی کی اونٚ نام وأ عیسی بنی. اون تومامی‌یٚ مردومأنٚ دونیا ورجه پیله‌دأنه کس خوأیه بوستن و خودایٚ متعالٚ پسر دوخوأده به و خوداوند تختٚ پادشاهی‌یٚ اونٚ جد داوودٚ نبی‌یه اون فده. اون تا به ابد بر یعقوبٚ خاندان فرمانروایی کونه. اونٚ پادشاهی هیچ وختم تومامٚ بوستنی نییه. مریم فرشته جا وورسه: چوطویی ممکن به؟ من تا به هسه هیچ مردی امرأ رابطه‌یی نأشتیم. فرشته مریمه بوگفته: روح‌القدس تره نازل به و خودایٚ متعالٚ قوت تی سر سایه تأوده و هنٚ وستی‌یه او زأی مقدس و خودا پسر دوخوأده به. و بدأنی الیزابت کی تی قومٚ خویشه و پیرٚ نازا بو، هسه خو رحمٚ میأنی ایتأ پسر دره و خو حاملگی‌یٚ 6 ماهگی دورون ایسه، چونکی خودا ره هیچ چیزٚ غیرٚ ممکنی وجود نأره. مریم فرشته‌یه بوگفته: من قبول دأرم، من خوداوندٚ کنیزم، هطویی کی تو بوگفتی ایتفاق دکفه. بزین فرشته جٚه اونٚ پهلو بوشو.